یا اللہ تو خالق رازق تو گناہگار ہیں سیاہکار ہیں بدکار یا اللہ تو کرم فرما رہے میں بھی مدد ہوں گا الرحمن الرحیم عمران خان زندہ باد پاکستان تحریک انصاف زندہ باد قیدی نمبر 804 عمران خان عمران خان میرا یار میرا یار عمران خان نمبر 804 رہا کرو عمران کو رہا کرو کون بچائے گا پاکستان عمران خان میرا تیرا رشتہ کیا لا الہ الا اللہ میرا تیرا رشتہ کیا لا الہ الا اللہ رہا کرو عمران کو رہا کرو زندہ باد پاکستان تحریک انصاف زندہ باد عمران خان زندہ باد عمران خان زندہ باد شرم کرو حیا کرو عمران کو رہا کرو شرم کرو حیا کرو عمران کو رہا کرو رہا کرو عمران کو رہا کرو شرم کرو حیا کرو عمران کو رہا کرو شرم کرو حیا کرو عمران کو رہا کرو تین کی سزا یا 30,000 یا 40,000 200